غزة جابت بيدها السرنجة وتريد شوية بس قطرة دول أولادها. سيسي ما دزت مصر من العلاج، شلون راح تدز القائد مالها؟ الله. غزة جابت بيدها سرنجة وتريد شوية بس قطرة دول أولادها. سيسي ما دزت مصر من العلاج، شلون راح تدز القائد مالها؟ انتو تدرون العرب ما تحكي ليش؟ وليش عافت غزة هيك بحالها؟ من نتنياهو لأن يتراجفون وشاربه يزين اللي يتدنالها. القدس قبلة الله مو قبلة صلاة. الله. طاحت وما بينا واحد شالها. يريد يقاتل بالأمان وبالدعاء، كان راعك الله المن خالها. الدعاء عوف زوجتك بالحروب، يريد الله من الزلم أفعالها. الله. ألف تبا للي سماكم نساء، هاي عيب ويخسى كل من قالها. المرأة كومة فضل وانت شوية ذيل. شلون اقارن ذيلك بأفضالها؟ أمراء وقادة وعيان وشيوخ فدوة يرحون المداسن عالها. بسم الله الرحمن الرحيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. أشو هاي الآية طبقوها اليهود. الله. الله. هم معتصمين واحنا مفرقين. الله. هم يدعون الله واحنا ندق طبول. هم ممتدين واحنا ممددين. ورايد افهم انا شالع قلبي ليش؟ وليش متوتر لهاي المسألة؟ وإذا يعني القدس أولى القبلتين، وإذا من هسر محمد واعتله، وإذا الزيتون انضرب خبصونه ليش؟ وإذا بالقرآن ربك قايله، وإذا انغزت غزة يعني ايش راح يصير؟ وإذا بدم الشرف ويا مبلله. المهم حكامنا تعيش بسلام، عادي خلي الميل يطب المكحلة. الله. أي الزعل بالحب أكرهه بكل الأحوال، أنا ما عندي لو حب لو تجافي. إي الدفو ما أحب بالعشق حار، أنا حتى الحضن ما أحب دافي. أبو حيدر، أبو حيدر أحب العشق قدام الشمس كون، ما أحب العشق والضوء طافي. وتعمد عكر الماي مرات، ما ينصاد السمك والماي صافي. على المغرور ألبس ثوب طاووس، وقف مثل تمثال الرصافي. وعلى الطيبين ألبس ثوب الأيتام، وصيرا أرق من سمك الشفافي. ولو هو الخلوق يأذي مرات. مرات الأدب ما يصير كافي. ابن العائلة من تحطه ناطور، ترى قبل العشاء تلقاه غافي. اي ابن العائلة من تحطه ناطور، ترى قبل العشاء تلقاه غافي. حط حارس سوابق كانوا لا تخاف، الحرامي من يتوب يصير وافي. وإذا يشرب الحارس انت شعليك، المهم محروس خلي يشرب عوافي. عوفك من الأمثال القديمات اللي عليهن مرة سنين العجافي. على قد الحافك تمد رجلك شبيك تمرد تقول أنا على أبو الحافي. مو كل شيء ينافي العقل معناه خطأ، أحيانا الصح بالتنافي. لبس عقلك بشي ينفع الراس، لبس عقلك بشي ينفع الراس، لا تلبس الرجل والراس حافي. أنت شعرك طالع من الربطة ليش؟ المغزى من هاي شنو؟ فهميني. لو ترضين الله وتلبسيها زين، لو تنزعيها أنت وترضين. ترضيني. الربطة ربطة، لو تربطيها صحيح، لو تفكيها وتذبين الحجاب. الباب إذا شفاف ما يظل احترام. والله. الباب إذا ما يغطي ما يتسمى باب. الشعر مثل السيف بس مو للقتال. ديري بالك لا تنزعين القراب، ابقي بالمكتبة لحد وقت الزواج، لا الياهو اللي يجي تفتحين الكتاب. الله الله. للأسف للدقمة ما ظل اعتبار، هيته صارت والبيوت بلا حساب. كل شي صاير بالرضا بهذا الزمان، وبالمحاكم ماكو أي دعوة اغتصاب. أكو عندي رسالة تخص الأكراد، أريد بيها سد القال والقيل. الكرد مثل الملح يتخلى عزاد، وخطار اللي يجي بجنونه تبجيل، ما يمدون سفرة جاية الضيف، الضيف اللي يجي يقدموا له أربيل. كرمك دانش الكاكا سرشاو ما أدري إيش قال، لكن عندي تأويل، يمكن قال أنت صاحب البيت تظل بالبيت أنت وإحنا اللي نشيل. وطن بيه المواطن جثة وتوالوه، وعليه من كل كتر ينهش بلحمة دود. وطن لا سرق بيه. لا قفل لا مفتاح، وطن لا باب باب ولا حدود حدود، وطن كل ما اشوف اذكر احداث حسين ويجي الطف على بالي وانقلب رادود، وطن كتابه صاروا للذيول اقلام. الله. ويمجدون وين الماكو بيهم جود، الباقي الدخل والمال وراس المال رشح روحه هسه يريد يرد ردود، لو ما شاف حيل مخنث الفلاح ما يتجرأ الواو يبوق بالمحصود. الله. اي نعم. شققت للبوم كان بيه عزاز، وشزيت بحياة المال هم عازة، وما يهمني الرضا والما رضا وبالجير، أنا للناس أبد ما راح أتوازى، وصلت المرحلة رجلي أحسهن عيب، كل عقلك أدور من أحد عكازة. الله. بعد ما ثق وصلت المرحلة رجلي أحسهن عيب، كل عقلك أدور من أحد عكازة، بعد ما ثق وصدق بالقطن والريش، أنا راح أعتبر كل ناعم قزازة. وعلى فكرة الله. إي بعد ما ثق وصدق بالقطن والريش، أنا راح أعتبر كل ناعم قزازة. على فكرة من أموت نعود ما مرخوص لحد لا يجي ويصير حرازة، أنا من كنت عايش كنت ما مشيول، عليش بموتتي تشيلون الجنازة؟ الما يعرفني ابن من خل علي يروح يسأل عن أصولي ومنبعي وطيني، من صغري وأنا متعلم على الهاك، أبد ما يوم قلت لأحد انطيني. قائم أنا مثل الزاوية 90، ما حد ما قدر يحرفها 90. هل يعلموني من نتسالم ويا الناس مو كف ايده مدن أم كف عيني، أنا اللي هل يعلموني من نتسالم ويا الناس مو كف ايده مدن أم كف عيني، أنا اللي أحبه وياي ما مشي، لحبه يصير دم يمشي بشراييني، لحبه يصير سر والسر أحطه ببير واشيل البير أضمه بينه وبيني، حار بكل شيء أنا، بعاطفة بإحساس بالحب بالحرب بالعرق، تلقيني أقب وأشتعل والبارد أتحاشاه، عكس الناس أحس الثلج يشويني، أنا اللي يضربني طلقة بحسن يرتاح، المهم ما كان قصده وهذا يكفيني، أما إذا كان بقلبه نية سوء إذا يضربني بالورداية يأذيني. الله. أنا مسوي سوالف أستحى أحكيها، أنا من كنت أراهق ما مسويها، آية البارحة لو تدري بي صار تقب روحي عليك وقوة طفيها، أنا خليت أمس صورتك بالماعون وجبت شوية خبزة وغمست بيها. الله. آية البارحة لو تدري بي صار تقب روحي عليك وقوة طفيها، أنا خليت أمس صورتك بالماعون وجبت شوية خبزة وغمست بيها، أنا بالليل أقول أن والله راح أنساك، والكفارة من الصبح أنطيها، قاضيها اشتغل وادفع الكفارات، لا حاويك ولا الفلوس حاويها. الله. انا اللي كنت عود، انا اللي كنت عود اتمنطق على الناس، اتعاقل على الناس واستعرض عليهم ثقلي وافعالي. كنت بباب بيتي من اوقف اخجل حيل، واقف بالركن مالتكم شمالي. الله. احكي ويا المرايه شمالني، انجنيت اول تالي اسولف واحكي ويا حالي، انا اول من كتل يركض ورا الكتال، وادفع بالفزع واحضن بكتالي، اعرفك مو الي وهيك انا ميت بيك، مو مالي ومتتشال عد لو مالي. رسالة لكل من يوزع للايتام ويشغل اعلامه وكاميراته، ترى لو عايفه ميت من الجوع اهون من يموت بمستحاته. رسالة لكل من يوزع للايتام ويشغل اعلامه وكاميراته، ترى لو عايفه ميت من الجوع اهون من يموت بمستحاته. ادور بالشتايم كلهن صغار، عذرا والعفو عند التفاته، اللي ينطي اليتيم وينشره بفيس ما يفرق شيء عن اللي ينشر خواته. انا بدرب المبلط اعثر وقيس، فما بالك اذا تحفر لي حفره. عرفتك من رفعت الحاجب وياي، رفعتك مال واحد عنده خبره. اي هو الجني وحضرتك من الاسلام، سيفك مدري وياي ايش جراله، صرت جنك محمد وانا كفار، وعلي طبقت كل فيلم الرساله. البارحه اخي البارحه اخي البارحه اخي البارحه. اي البارحه حلمت. كان انا ميت واهلي سووا لي عزاء، وانا من بعيد اباوع على الاجا والما اجا على الفاتحه. اي البارحه حلمت كان انا ميت واهلي سووا لي عزاء، وانا من بعيد اباوع على الاجا والما اجا على الفاتحه، وفرزنت انا الوجوه الماسخه من المالحه. ابو حيدر شفت حاله استوقفتني. شنو؟ الحافظ القرآن كله من متت ما مر علي، ومر علي ما يعرف شلون يقرأ الفاتحة. شفت واحد البارحة شفت واحد كان يبكي، كان ضايج منه حيل الله. وشفت واحد كان يضحك رغم كنت اعتبره هين. الله. البارحة. الله. الله يحفظك. الله يحفظك. الله يسلمك.